In this session, we are going to address a topic that is obviously very dear and very important to many of you. Most of the questions, or even not all the questions, last session were directed towards the Egyptian case. So I believe that you will have a good opportunity in this session to get more in-depth knowledge about the military, what I call the military-military relationship in Egypt, not the civil-military relationship. You get an insight about that, and you will have the opportunity to hear from a very prominent distinguished scholars. We are having this afternoon, Dr. Essam Abdelshafy, unfortunately, could not be with us for some health problems, but Dr. Saifuddin Abdelfattah, the prominent political scientist, the professor of political sciences in Cairo University, one of the most prominent political analysts in Egypt. He is a professor in many, he used to be a professor in many universities, other universities, and also he's an advisor to the International Relations Academy in Istanbul, and he chairs the unit for public policies and good governance in the Egyptian Institute for Studies. So we'll be very glad to also listen to him. He's going to address some of the topics was going to address, and also some points of his own. We'll also have, in the same paper, the other part of the paper will be presented by Dr. Ahmed Zekrallah. Ahmed Zekrallah is a professor of economy in Al-Azhar University. He is also a prominent scholar and he did a lot of studies about the economic affairs of the Egyptian military, which is of course a very important topic when it comes to the military, and he is currently one of the board members of the International Relations Academy, and he also heads the economic unit of the Egyptian Institute for Studies. So now it's the three of us, you know, in this panel from the Egyptian Institute for Studies. We are proud of that. Also, we are honored to have Dr. Risa Brooks. She is Alice Chalmers, Associate Professor of Political Science and Director of Undergraduate Studies for the Department of Political Science at Marquette University in USA. And she specializes in the studies of comparative civil-military relations, political violence, and militant organizations, and she has a regional interest in the Middle East and especially the Arab regimes. Professor Brooks authored many publications, including Political-Military Relationships and the Stability of Arab Regimes, a very important topic. Also, Shaping Strategy, the Civil-Military Politics of Strategic Assessment, and she's also the editor of Creating Military Power and other publications that you can find in more detail in the booklet of the conference. We are also glad to have with us Dr. Arbi Boumediene from Hassiba Ben Bouali University in Algeria. Dr. Arbi is an assistant professor of political science and the Faculty of Law and Political Sciences at Hassiba Ben Bouali University in Algeria. He has a BS in International Relations from the University of Djali Labs. Doctor, how do you say it? Djali Labs in Algeria. And he got his Master's in International Relations from Faculty of Law and Political Science at Mohammed bin Ahmed University in 2019. And he received his PhD, in 2019, he received his PhD from University of Algeria. And the PhD was on civil-military relations and the democratization of the Arab political system. Very important and fresh topic in his mind, I'm sure. So we are going to start by Dr. Saifuddin Abdelfattah.
And unfortunately, since this is one paper, the paper he's presenting with Dr. Ahmed Zekrallah, so we'll have between 10 and 12 minutes. I would probably give him 13 minutes if I can. But in order to have the rest of the presentations going on, Dr. Ahmed will also have 10 to 12 minutes. But our other speakers, since each one of them is presenting a single paper, will have from 18 to 20 minutes to present his paper. So we start with Dr. Saif. Tfadl. Salaamu alaikum. Shukran jazilan. بسم الله الرحمن الرحيم ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا في واقع الأمر أنني يعني سعيد بأن أقدم هذه الورقة نيابة عن الزميل والصديق العزيز الدكتور عصام عبد الشافي شفاه الله وعافاه وأنا أسعد برئاسة هذه الجلسة للدكتور عمرو دراج ومزاملة هؤلاء الأعزاء بجوابي النصف الورقة الأول يتعلق بجملة الأبعاد السياسية وما يمكن تسميته بدور المؤسسة العسكرية في مصر بعد 2013 المحددات والمسارات في واقع الأمر أن في ثورة 25 يناير التي قامت في مصر 2011 يعني أثيرت قضايا كثيرة وللأسف الشديد المؤسسة العسكرية كانت حاضرة منذ البداية بل أن الأمر حينما تنحى الرئيس مبارك أحال الأمر إلى إدارة القوات المسلحة كان ذلك بداية الفخ لثورة مصر في هذا الإطار ذلك أن هناك كما يقول البعض مقولة كاشفة تؤكد أن جيش في مصر كمؤسسة له دولة وليست دولة لها جيش هكذا يعني كثير من هؤلاء يقولون هذا وذلك في إطار الذاكرة التي أدت إلى ما يمكن تسميته الجيش المصري وتأثيره ومحورية دوره في الدولة الحديثة هكذا الأمر الذي يتعلق بهذا الشأن الذي يتعلق به أهمية هذا الأمر ودراسته هناك أهمية علمية وأهمية عملية أما الأهمية العلمية لا تخفى عليكم أن العلاقات المدنية العسكرية مبحث غاية في الأهمية وما يقول عليه أستاذنا الدكتور عمرو دراج أيضا العلاقات العسكرية بهذا الاعتبار إلى الدرجة أن في إشارة إلى أن ليس هناك توازن في الميزان بين كفتي الميزان ما بين المدني والعسكري هذه حقيقة أساسية يجب أن ننطلق منها في الحالة المصرية وفي التجربة المصرية في هذا المقام أما الأهمية العملية فهي بدت في هذا الدور الكبير الذي تقوم به المؤسسة العسكرية في مصر خاصة بعد ثورة يناير وأنا أظن بعد ثورة يناير وليس فقط بعد ذلك الانقلاب العسكري في 2013 لكن هذا كله بيشكل بالفعل أزمة حقيقية فيما يتعلق بالتعامل مع هذا الأمر لأنه الجيش كمؤسسة حكم في بالمباشرة ولم يعد يحكم من وراء ستار
الهدف الذي يتعلق بذلك بيان المحددات ومؤشرات ومقومات هذا الضوء والحالة المصرية وتسكنها في منظور العلاقات المدنية العسكرية. المنهج الذي يحاول الدكتور عصام عبد الشافي أن هو يعتمد اعتمادا كليا على مفهوم الدور باعتباره أن هذا نظرية الدور في هذا السياق وهو ما يشير إلى الجهود والنشاطات التي تقوم بها جماعة من الجماعات السياسية أو الاجتماعية للدفاع عن مصالحها وترسيخ وجودها في المجتمع والدولة والتي تختلف من مجتمع إلى آخر ومن بيئة إلى أخرى. في نقاط أساسية سنركز على نقطتين. النقطة الأولى دور المؤسسة العسكرية في مصر المحددات والمؤشرات، والأمر الآخر الذي يتعلق بهذا الدور في المسارات والتحولات، ثم بعد ذلك ما يمكن تسميته بتصور لتطور هذا الدور وإمكانية أن يكون هناك رؤية للتعامل مع هذا الملف المهم. لا شك أن المؤسسة العسكرية هناك عوامل كثيرة تقوم بأدوار في النظام السياسي المصري وتقوم على تفاعلات وفواعل، وهناك عدة عوامل كلها تجتمع في شبكة تفسيرية لهذا الدور. أول هذه العوامل هو العامل التاريخي، ما يتعلق بالذاكرة التاريخية، وهو تطور دور المؤسسة العسكرية منذ العام 1952 وما أشار إليه صايغ في كتاباته حول جمهورية الضباط. هذا الأمر لا شك أنه يعني تشكل في تطورات عدة، ولكن كان حضور المؤسسة العسكرية كان حضورا لافتا إلى الدرجة التي يتحدث عنها الباحثون من أنها جمهورية الضباط التي تتحكم غالبا ليس فقط في الحياة العسكرية ولكن أيضا في الحياة المدنية. وأيضا تطور الدور المؤسسة العسكرية وهو ما سنشهده في كثير من الإشارات التي سنمر عليها مرورا سريعا بعد ذلك. وفق صايغ فإنه قد تضخمت طائفة من كبار الضباط بشكل كبير لعدة اعتبارات، من بينها استحداث رتبة عسكرية رفيعة جديدة هي فريق أول في نهاية فترة التدخل المصري في الحرب الأهلية في اليمن بين العامين 62-66، وهو ما أدى إلى زيادة كبيرة ومستمرة في عدد الضباط الذين يمكن ترقيتهم إلى رتبة فريق ولواء. هذه المسألة يعني هذا التطور كان يعبر عن جملة من التطورات داخل المؤسسة العسكرية. يضاف إلى ذلك ما يعرف بآلية الاستدعاء، وهي العقود التي تبلغ مدتها 6 أشهر قابلة للتجديد والتي يتم إصدارها لجميع الضباط الكبار عند التقاعد. وأنا بس هنا عاوز أشير، أنا اللي بأشير إلى هذه الملاحظة، لم يكن هناك شيء قبل ثورة يناير يسمى المجلس الأعلى للقوات المسلحة، ولم يكن هناك شيء اسمه المجلس العسكري، ولكن في حقيقة الأمر أن هذه المؤسسة دبجت من جانب المشير طنطاوي في محاولة منه لإدارة الموقف، وكأنه كانت هناك خطة ما للسيطرة على السلطة في ذلك الوقت. أقول ذلك كمعلومة غاية في الأهمية، ومن ثم دعية من التقاعد أناس كثيرين منهم فريق أول
وبعض اللواءات لا يقل عن خمسة في المجلس العسكري ما بعد الثورة المصرية. بنية المؤسسة العسكرية أيضا من العوامل، وهذه البنية التي تتعلق بهذا كان هناك ما يسمى بالمجلس الأعلى للقوات المسلحة الذي يقوم بعمليات عسكرية، هذا يستدعى فقط في إطار، لكن عموما كان له الضوء السياسي المنوط به من مثل ما بعد ذلك كان يسمى المجلس العسكري، وهو ما أشرت إليه منذ قليل. في منتصف عام اتخذ المجلس قرارا استثنائيا يقضي بأن أعضاء المجلس العسكري لن تنتفي عنهم الصفة العسكرية حتى لو تم إخراجهم من الخدمة. هذه مسألة تتعلق بها، وفي الإطار الدستوري والقانون المفسر لذلك كان هناك قانونا لتحصين العسكر في الفترة الماضية منذ العام الماضي في هذا السياق. المجلس العسكري كان بيضم 25 ثم أصبح 26 عضو بعد استحداد منصب قائد القيادة الموحدة في سيناء، وهو يعني أظن أنه ألغي. في بقى نصوص قانونية أنا يعني هيبقى صعب علي أن أنا أستعرض هذه الأمور، لكن الهيكلية التي تتعلق بالجيش ودور وزير الدفاع وكل هذه الأمور كان هناك ميل مهم جدا لدسترة هذا في الدساتير، ليس فقط في دستور يعني في دستور 2012، لكن كان في دستور 2014 أكثر اتساعا في مساحة الوجود والتحصين والإشارة لمثل هذه الأدوار. أيضا هناك الدور الاقتصادي للمؤسسة العسكرية في مجالات كثيرة، في مجالات التعليم والتثقيف والتدريب، وده شيء عجيب جدا، ومجال الصحة والإغاثة، والمجال الاقتصادي اللي بيشارك في تطوير البنية التحتية الاقتصادية للدولة كما يقال هذا في مجالات معينة مثل الزراعة أو الصناعة. اتسع النشاط الاقتصادي للجيش المصري بشكل ملحوظ عقب تولي السيسي، واستفاد الجيش من استبدال نظام المناقصات العامة بنظام البيع المباشر داخل مؤسسات أو الأمر المباشر، وأسند السيسي للجيش مهمة تنفيذ حوالي 1600 مشروع بالأمر المباشر. امتد نشاط الجيش لبعض الأنشطة الجديدة، وصار هناك جهازا يسمى الهيئة الهندسية، يعني قام بأدوار شديدة الاتساع في الاقتصاد المصري وفي عملية الإنشاءات على وجه الخصوص، وهذا ما أشار إليه المقاول الفنان محمد علي في جملة شبكة الفساد التي ارتبطت بهذا الجهاز سواء في القطاع الاقتصادي من المقاولين أو في القطاع العسكري الذي يعبر عن قادة البيزنس في هذا الإطار. الأمر الرابع هو الامتيازات الاستثنائية، وطبعا الامتيازات الاستثنائية زي براين لوفمان بيتكلم عن امتيازات عسكرية وهي استثناءات. هذه الاستثناءات كانت يعني ممكن تبقى في القانون، ممكن تبقى مدسترة، وفي الآونة الأخيرة صار أمر دسترة هذه الأمور أمر، منها ما يتعلق أيضا بالمحاكمات العسكرية للمدنيين وعدم المحاكمة العسكريين في جرائم أمام القضاء المدني. هذه مسائل كثيرة جدا فيما يتعلق بهذا، وبالإضافة إلى عوائد كثيرة صارت توزع كمغانم على كثير من هؤلاء القيادات بشكل أو بآخر. الأمر المهم يعني زي ما قلت حماية القادة، كبار القادة العسكريين في الدستور والقوانين،
من سنة 2011 وفي مايو 2012 وفي نص والمادة في 204 في دستور 2014. هذه المواد كلها ترتبط بدور معين، بالإضافة إلى قانون 2018 الذي يتيح للسيسي اختيار ضباط كبار للخدمة مدى الحياة، وهو ما يفيد كبار القادة العسكريين، ما يسمى بقانون تحصين العسكر أو القيادات العسكرية في هذا الإطار. كما أن هذا القانون يزيد من خضوع كبار الضباط لمؤسسة الرئاسة التي هو يتمثل في السيسي. تعديلات دستور 2014 واللي وافقت عليها لجنة الشؤون الدستورية والتشريعية في مجلس النواب في 2019 دي تعديلات مهمة جدا، وبتدي صلاحيات للقوات المسلحة سواء في الرقابة للحياة المدنية والديمقراطية، وده شيء تناقض كبير جدا. يعني الجيش هو اللي يحكم على ديمقراطية البلاد وعلى مدنية البلاد وعلى كل الأمور التي يعني هي حالة من حالات شرعنة الانقلابات العسكرية بشكل من الأشكال. فالجيش لو قال أن هناك سلطة مدنية لم تراعي الأسس الديمقراطية، وده عجيب، يعني الجيش هو اللي هيقول لم تراعي الأسس الديمقراطية. فطبعا هذه التعديلات كلها موجودة في هذا البحث القيم. والأمر المهم جدا، الملف الذي يسيطر عليه الجيش من بالمباشرة أو من وراء ستره، وهو قرارات تخصيص أراضي وشركات ليس فقط للقوات المسلحة بل لكل الأمور. يبدو أن الجيش يملك فيتو بالنسبة لأي أراضي يمكن أن فيقول أن هذه الأراضي ملكه، فيسأل أولا عن هذا، ثم بعد ذلك يمكن أن يتصرف في تلك الأراضي بشكل من الأشكال. هذه المسألة مسألة شديدة الخطورة، ملف الأراضي. العلاقات الخارجية لمؤسسة الجيش أيضا في المؤسسة العسكرية، وهو الملف الذي يتعلق بالتسليح، وهذا الملف أيضا ملف برضو شديد الخطورة تحت عنوان تنويع السلاح والعلاقات بالولايات المتحدة الأمريكية. كانت هناك بعض الصفقات التي تمت بشكل من الأشكال كرشوة لشرعنة النظام المصري في مساندة من هذه الدول، سواء ألمانيا أو فرنسا أو طبعا الولايات المتحدة الأمريكية. في البدائل والمسارات يعني في تفسيرات كثيرة بتقول يعني أنه في بالنسبة للجيش، لكن السؤال الرئيسي المطروح كيف يمكن إدارة العلاقات المدنية العسكرية في مصر في ظل السيطرة بل والهيمنة العسكرية القائمة الآن. في مسارين، المسار الأول هو خارج سيطرة المؤسسة العسكرية ويكون من إطار نجاح وفعالية حركة احتجاجات شعبية واسعة تكون فيها المؤسسة العسكرية في مواجهة احتجاجات شعبية واسعة وفعالة، يمكن أن تحدث حالة من الحالات من هذه الضغوط الشعبية. المسار الثاني هو إنه الجيش يرى إنه في تكلفة عالية عليه في إطار دخوله الحياة المدنية والحياة السياسية، فيمكن أن ينسحب اختيارياً في هذا، لكن ده بيتعلق بإدراك العسكريين لصعوبة بقائهم في السلطة. عقد اتفاق وطني للانتقال داخل عملية إصلاح ممتدة، النجاح أو الفشل الاقتصادي الذي قد يساهم في تصاعد الغضب الشعبي وتحييد العامل الخارجي. أظن أنه الأربعة دول من الصعب تحقيقهم بشكل من الأشكال. الدكتور عصام في النهاية بيقترح نموذج مقترح في تعزيز مدنية الدولة في مصر والحد من عسكرتها، سيطرة مدنية،
حكم ديمقراطي، خبرة مدنية، القيام على أساس مؤسسة تتمتع بالمهنية والحياد، حد أدنى من الدور الاقتصادي لخدمة المؤسسة العسكرية نفسها. هذا كله هو نفسه بيقول إنه دونه معوقات أساسية تجعل عملية التحول في غاية التعقيد، وتجعل مسألة الوصول إلى السيطرة الديمقراطية المدنية الكاملة الصعب التحقق بالنسبة للديمقراطيات الناشئة، وتفرض مشكلات أمنية واقتصادية متزايدة على الأنظمة الاقتصادية، وتفرض الحالة المصرية معضلة حقيقية بعد تسلم الجيش للسلطة بعد ثورة يناير في هذا السياق. ولذلك هو بيقول إن المسألة تبقى على مراحل: التوافق المدني العسكري، ثم المسؤولية المشتركة، ثم بعد ذلك الفيفر بيقول عن نظرية الوكالة التي تنظر للعلاقات على أنها شكل من أشكال التفاعل الاستراتيجي بين المدنيين والعسكريين، ثم المرحلة الرابعة وتكون المحصلة النهائية وهي مسألة المهنية، الحياد، الاحتراف العسكري في هذا الإطار. شكرا لحسن استماعكم. Thank you very much, Dr. Saif. And I'm sorry. I'm sorry for the organizers that I gave Dr. Saif much longer time than it was planned. But this is Dr. Saif. I cannot do anything. and for this reason, Dr. Ahmed Zekrallah voluntarily will give up maybe a couple of minutes of his time. He will address the economic factors, being a professor of economy and specialized in this field. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. شكر موصول لجامعة صباح الدين سعيم ومركز سيجا، وطبعا للإخوة الكرام على المنصة والدكتور عمرو على رئاسة الجلسة. طبعا لما حد يقول في 10 دقائق بس يبقى أكيد أنا مش عارف أقول إيه يعني، بس هحاول الاختصار ما أمكن. البحث اللي أنا عامله أو الورقة اللي أنا عاملها هو بحث تاريخي اقتصاد الجيش من 1952 حتى الآن، وطبعا الإطار ممتد. حاولت أختصر ما أمكن لما عرفت أن الوقت يعني 10 دقائق فقط أو 12 دقيقة، وبالتالي أنا حاول أربط مجموعة من الظواهر بعضها ببعض. أبدأ سريعا بأن الظاهرة الاقتصادية العسكرية في مصر الجزء الأكبر منها غاطس تحت زي ما بيقولوا جبل التليج، أكثره غاطس وهو صندوق أسود ولا يعرف منه الكثير، وبالتالي تحليل الظاهرة هذا من الصعب المكان، ومتغير وعمومية نتائجه هي الأساس. يعني بالتالي كل يوم النتائج متغيرة، يعني ما ظهر في منذ 3 أيام فقط من قضية فساد جديدة 60 مليون متر مربع تقارب 2.5 تريليون جنيه في الحزام الأخضر، 2.5 تريليون ما يقارب 60% من الدين المحلي لمصر. هذا رقم يخلي كل التحليل اللي انا بقوله دلوقتي قد يتغير في المستقبل القريب. يعني احنا ممكن نصحى كل يوم الصبح نستيقظ صباحا لنجد ان هناك اشياء جديده تدخل في التحليل وتغير هذه العموميه من النتائج. هذه هي الاولى. الثانيه ان ساتوقف عند مراحل تاريخيه بعينها منذ 1952 وحتى الان، واهم هذه المراحل او المشاهد التي يمكن ان تشكل تاثيرا في الموقف الاقتصادي المصري. طبعا تغير اقتصاد، أنا أتكلم سريعا أعرف يعني ولكن ضغط الوقت، تغير اقتصاد الجيش من تدخل فقط إلى تغول إلى هيمنة كما يحدث الآن. في المرحلة الأولى مرحلة جمال عبد الناصر كانت مرحلة اشتراكية بامتياز، وبالتالي وأنا أعتقد أن كل مرحلة أو شكل التدخلي للجيش في الاقتصاد قد يجيب عما يحدث الآن بشكل أو بآخر. وبالتالي عندما نجد في هذه المرحلة الاشتراكية من 1952 تقريبا إلى 1970 سنجد أن الجيش تدخل عن طريق كل التدخلات، كان عن طريق مصانع في الجهود الحربية، وكانت كل المصانع المدنية تحت إدارة ضباط. هذا نوع كان من أنواع توزيع المغانم، وهذا النوع من أنواع توزيع الأرباح بعد حركة 1952، وبالتالي كان الإشراف الإداري بالكامل على كل الأنشطة الاقتصادية الكبرى في الدولة تحت قيادة الضباط. هذا قد يفسر لنا لاحقا الآن لماذا يصر الجيش
رغم ظهور القضايا الفساد يمنة ويسرى وبكثرة، لماذا يصر على الإشراف في هذه المرحلة، الإشراف الحسيس في هذه المرحلة على ذلك؟ لأننا إذا قرأنا نهاية العقد الأخير من نهاية عصر مبارك سنجد أن هناك تحولا دراماتيكيا في هذا العلاقة. الجيش كان مشرف كل هذه الفترة، كان مشرف على كل الإدارات الاقتصادية، فجأة تحول نظام جمال مبارك وليس مبارك إلى النيوليبرالية. هذه النيوليبرالية هي التي أدت إلى وجود طبقة رأسمالية جديدة يخدمها الجيش، وبالتالي هذا قد يفصل لنا لاحقا ما بعض القرارات التي اتخذتها الإدارة الحالية في مصر أو السلطة الحالية في مصر. إذن فنحن في هذه المرحلة الأولى، الخط العريض الأكبر هو سيطرة الضباط على كل الإدارات الاقتصادية بجميع الفئات، خاصة الإدارات العليا في كل القطاعات المدنية. هذا في الإطار الأول. من عام 1973 أو 74 ما بعد معاهدة السلام مع إسرائيل، أعتقد أن الوضع تغير كثيرا، بدأ الجيش يدخل في إطار نشاط عسكري، لأنه أصبح ولأول مرة منذ الخمسينات لا توجد حروب أو لا توجد أنشطة عسكرية بالمعنى المعروف، وبدأت عملية سلام كبرى، فدخل الجيش في هذا الفراغ ونشط في إقامة بعض الأنشطة الاقتصادية المرتبطة بالقطاع المدني، فبدأ بجهاز الخدمة المدنية، ولأول مرة مشروع قانون إنشاء جهاز الخدمة المدنية يسمح بتربح الجيش من وراء إقامة صناعات مدنية. هذه الأرباح من عام 1979 وحتى الآن يحكمها قانون واحد فقط، لا أحد يدير هذه الأرباح وفق القانون الذي أصدره السادات في هذه المرحلة وحتى الآن إلا الجيش، إلا وآسف وزير الدفاع. وزير الدفاع هو الذي يدير هذه الأرباح، هو الذي يوزعها كيف يشاء وليس وفق قواعد معينة أو أي أصول. وبالتالي الجيش اللي كان عنده جهاز واحد واللي أصبح الآن مجموعة أزرع اقتصادية كبرى ممكن نسميها أو نشبهها بالشركات المالتي ناشونال، وبالتالي الآن المسيطر هو وزير الدفاع، هو الذي يوزع، هو الذي يعطي يمينا أو يسارا وفق هذا القانون. بالمناسبة كل أرباح الجيش توضع في بنك تجاري واحد غير معروف الاسم منذ إصدار هذا القانون عام 1979 وحتى الآن لا نعرف ما هو اسم البنك التجاري، وكأنه سر من الأسرار الحربية. يعني هذه الجزء الثاني، أصبح الجيش الآن مسموحا له في عهد السادات بالتدخل والحصول على أرباح. في هذه الفترة كان المشير أبو غزالة، وفي العقد الأول من عهد مبارك تقريبا أيضا كان المشير أبو غزالة أصر على تدخل، كانت الأنشطة معظمها عسكري. تم في العقد الأول من عهد مبارك التحول إلى أنشطة مدنية تحت غطاء عسكري. أنشطة مدنية بمعنى أننا لأول مرة ندخل إلى السياحة، ندخل إلى الفندقة، ندخل إلى الزراعة، وهذا ملء يعني خاصة ما بعد العقد الثاني أو بداية العقد الثاني من عهد مبارك، حتى بعد المشير أبو غزالة عندما بدأت الموجة الأولى من الخصخصة. هذه الموجة الأولى من الخصخصة وجد الجيش أن هناك فراغا ما يتم في الحالة الاقتصادية المصرية كان يملأها القطاع العام. تدخل الجيش لملء هذا الفراغ عن طريق إقامة مجموعة من المشروعات كانت النية المعلنة أو اليافطة التي يختبئ وراءها النشاط العسكري هي إمداد الجيش باحتياجاته أوقات الأزمات، ولكن الحقيقة كان هو الهدف الأساسي هو الحصول على الأرباح. انتقلنا إلى العقد الثالث من عهد مبارك، تم الانتقال الدراماتيكي في محاولة لإنشاء، كان مبارك كان نجح بالفعل في إنشاء نوع ما من أنواع الطبقة الرأسمالية التي يمكن أن نطلق عليها الطبقة الرأسمالية الطفيلية. هي لم تكن رأسمالية كالتي عرفناها في أوروبا عن طريق النشأة المتدرجة، وإنما كانت رأسمالية كل عمرها 5 سنوات إلى 10 سنوات، وكانت كلهم مالتي مليونير أو مالتي ملياردير كمان، مش ليس فقط مليونير. وبالتالي هذه الرأسمالية أصبحت ولأول مرة تمتلك الشركات، وأصبح لأول مرة في تاريخ مصر من يعمل في الإدارات. طبعا كلنا نعرف البيروقراطية المصرية، نعرف أن الأجهزة السيادية والأمنية تتحكم في إصدار التراخيص المختلفة للمشروعات والمصانع، فوجدنا لأول مرة لواءات الجيش، لواءات الأجهزة السيادية بالكامل يعملون في الإدارات العليا لشركات يمتلكها رجال أعمال.
هذا في العقد الأخير من عهد مبارك. أعتقد أن هذا يفسر إلى حد كبير كيف أن الجيش الآن يسيطر من بعد 2013 يريد أن يسيطر على كل العملية الإشرافية، لأنه أنا في رأيي أنه اعتبر أن ذلك مهانة كبيرة في هذه الفترة، أنه دخل مجرد ميسر أو مسهل لإصدار تراخيص أو أمام الدولة البيروقراطية كواجهة لبعض الشركات الكبرى. لا زلنا حتى الآن في معظم الشركات الكبرى في الحديد والصلب والأسمنت التي يمتلكها ما زال يمتلكها رجال الأعمال الكبار، يوجد في الطبقة الأولى في المديرين المكاتب وغيرهم لواءات يجلسون على هذه المناصب فقط لتسهيل استخراج الأوراق الرسمية من البيروقراطية المصرية. هذا في العقد الأخير من مبارك. انتقلنا من بعد عام 2013 في هذا السياق منذ عام 1974 وحتى 2013 لعبت الأراضي الدور الأكبر في ملكية الجيش، ولكنها لم امتلاك الجيش للأرض أو تحكمه في الأرض بالمعنى الأصح، لأن مجموعة القوانين التي صدرت بعد 2013 هي التي ساهمت بشكل كبير بوضع أسس قانونية للجيش أن يتحكم في كل أراضي الدولة. أراضي الدولة منذ العقد الأول من مبارك تم إصدار قانون، ثم تبعه قانون آخر للسيطرة على الأراضي. طبعا تم تدعيم هذه القوانين الآن بقوانين أخرى مثل قوانين الإسناد المباشر للمشروعات وغير ذلك من الأمور، ولكن تبقى الأراضي هي المفتاح الأكبر الذي توغل منه الجيش إلى القطاع الاقتصادي المصري. لماذا الأراضي؟ لأن الجيش بيستخدمها بأكثر من طريقة. أولا، كل الأراضي أو كل الوحدات العسكرية التي يتم إخلاءها من داخل المدن الكبرى المصرية الكبرى تشكل قيمة اقتصادية كبيرة يسيطر عليها الجيش، وصدر قانون بالفعل بإبقاء الجيش على ملكيته لهذه الأراضي حتى لو تم إخلاء الوحدات الاقتصادية. ثم صدر قانون غريب عجيب في فترة ما، وهو ملكية الجيش لاثنين كيلومتر يمينا واثنين كيلومتر يسارا لأي طريق جديد مهما بلغ طوله تقيمه الدولة المصرية. أي طريق؟ حافتي الطريق 2 كيلومتر يمينا و2 كيلومتر يسارا، وهو ما سهل على الجيش امتلاك مئات الالاف من الافدن. وبالتالي الجيش بيعمل ايه بالاراضي ديت؟ كان الهدف الرئيسي الجيش اما ان يتاجر فيها بصوره مباشره، اما ان يعطيها لضمان او شراء الولاءات، او يستخدمها كشريك في أو يستخدمها في مرحلة أخرى في كشريك مع بعض الشركات القطاع الخاص زي مشروع العاصمة الإدارية الجديدة وغير ذلك من الأمور. توغل الجيش من هذا المفتاح اللي هو مفتاح أراضي الدولة، وستطاع الآن أن يمتلك إمبراطورية اقتصادية ضخمة تتحكم في كل شيء. يبقى النقطة الأخيرة، بما أني فضلت دقيقتين فقط، عنوان عريض. أنا من الناس الذي لا أعترض على ملكية الجيش للمشروعات، ولكن أعترض على مجموعة من النقاط. أولا، حكاية أنه صندوق أسود ولا توجد رقابة ومساءلة على أي مشروعات يمتلكها أي أحد سواء الجيش أو غيره، هذه هي المشكلة. رقم واحد، المساءلة والمحاسبة. اثنين، وهذا هو الموضوع المهم، المنافسة غير العادلة مع القطاع الخاص. الجيش يزاحم القطاع الخاص على ودائع الجهاز المصرفي الآن، الجيش يزاحم القطاع الخاص على أراضي الدولة الآن، الجيش يزاحم القطاع الخاص. ولذلك عندما نحاول أن نفسر سريعا ما هو أسباب تراجع الاستثمار الأجنبي في مصر عبر 4 سنوات كاملة، رغم النظريا فقط اتخاذ الحكومة أو السلطة المصرية كل ما يلزم لزيادة الاستثمار الأجنبي، أصدرنا قانون جديد للاستثمار الأجنبي، ثبتنا معظم الضرائب، تقريبا الجنيه سعره ثابت بقاله سنتين، لماذا لا يأتي الاستثمار الأجنبي رغم كل هذا؟ لأن الرسالة الأساسية التي أعطيت من خلال القوات المسلحة أنه لا ربح بل لا عمل إلا من خلال القوات المسلحة. إذا لم يكن لديك هذه المظلة أو النافذة لن يكون هناك عمل أو يكون هناك ربح. إذن النقطة الثانية هي عدم قدرة القطاع الخاص على المنافسة. النقطة الأخيرة في مجال القوات المسلحة ويدخلها في النشاط الاقتصادي، أنا أعتقد أن موضوع شراء الولاءات وشراء الزمام عن طريق ليس فقط من رجال القوات المسلحة وإنما في كامل الأجهزة السيادية وأيضا الأجهزة القضائية أصبح أمرا بالفعل أصبح ظاهرة في مصر. القضية الأخيرة التي بدأت الحديث عنها وهي موضوع الحزام الأكبر، الحزام الأخضر، اللي هي حوالي 60 مليون متر مربع. هذا 60 مليون متر مربع لو ضربنا فقط في 50 أو 60 دولار هيطلعوا حوالي 2.5 تريليون جنيه مصري. وبالتالي هذا وما امتلكهم بالكامل
هم أجهزة سيادية كبرى في الدولة المصرية. إذن النقطة الثالثة أن الجيش يستخدم هذه الأموال وهذه الأراضي في شراء ولاءات وزمم على غير ما يمكن أن ينمي ويحدث التنمية الاقتصادية الشاملة في الاقتصاد المصري. شكرا، وأنا آسف على السرعة وآسف على الاختصار الشديد. السلام عليكم. Thank you very much, Dr. Ahmed. You really summed it up. And I just have to add a couple of, and I cannot resist adding a couple of important notes for you, although I'm a chairman, but I give myself this right. one point is that people have been saying that the Egyptian military is controlling 30%, 40%, 50% of the Egyptian economy. You know, this demonstrates, the demonstration of Dr. Ahmed indicates there is really 100% of the Egyptian economy. This is the figure that has to stick to our heads, 100%. Number two, you see new practice. And if you follow this pattern, you see astonishing things happening. Not just owning things, but being general contractors for projects. Yani, there's a big project, you see a big board saying that the general contractor is the military intelligence, like this. The general contractor is the Ministry of Defense, the contractor, not the owner. Okay? So this is something that is unprecedented. I've never seen, I don't, correct me if I'm wrong, I've never seen anything like this anywhere. The third point is that this monstrous kind of behavior is leading the military in Egypt to really behave like a mafia. And this is what I referred to in my first comment in the first session. It is really becoming a mafia. It is not just a dictatorship. It's not just a control. It has all the practices of a mafia regarding the control of money, the fight over money, killing people. All the human rights, most of the human rights violations that are being committed can be classified as practices of mafia. There are even gangs that are now fighting each other from within the military, similar to what we used to see by Al Capone and similar people back in the old days. So this is what we are seeing now. Those who study civil-military relationships have to be very careful when it comes to Egypt, because we are seeing a model that is, in my opinion, the most difficult model, the most difficult case that has to be thought about and treated when it comes to a civil-military relationship. Now, it's very interesting to listen to Dr. Risa Brooks. She's going to talk about the grand bargain, and this is something that is also very interesting. What is the bargain that has been there between the Egyptian military and the rulers of Egypt in order to keep controlling the country? So you have 18 minutes, Thank Dr. Risa. Thank you so much. Yomna, are you here? Can you help me figure out how to get the... Oh. Okay, thank you so much. Good afternoon, everybody. I'm really delighted to be here with you. Thank you to Dr. Alarian and CIGA for inviting me. It's my first time in Istanbul, and it's such a beautiful city, and I've just been really pleased to be here. This afternoon, I'm going to talk about Egyptian civil-military relations, focusing specifically on the relationship between the presidency and the military. And I want to start out with sort of a basic framework to sort of organize my presentation and my thinking this afternoon. So I'm going to start out and I'll discuss sort of where I'm coming from, and I'll read through some of the notes on these slides for those who are maybe not able to read them. So what I want to explain primarily are sort of long periods of stability in Egyptian civil-military relations. So how is it that Nasser, Sadat, Mubarak were able to retain the military's loyalty and stay in power for so long? How did they accommodate the military, and how is President Sisi
trying to do that as well. What does the model of the past tell us about the present? And I'm making a couple of key distinctions here I just want to present right off the bat. And one is that although Egypt's presidents, for the most part, of course, with the exception of Mr. Morsi, have come from the military, they still have to deal with the institutional military as a separate entity. And the interests of the presidency and the institutional military may not always align. In fact, the president can be dispensable to the military itself. And basically, the metaphor or the framework I'm using is the idea that there's a grand bargain between the military and the presidency. Now, I don't mean that they're sitting around sort of bargaining and they see themselves as doing that. Rather, it's just a way of organizing and thinking about that relationship, and that's what I intend with that concept today. So here are some of the key sort of ideas underlying this framework. Basically, that there is an underlying exchange, and that's the way to think about the relationship in the presidency and the military, in which the military supports and it commits to maintaining the leader in office, the president in office, and that the presidency then controls a variety of non-military domains, policy areas, parts of the state, and that in return, the military gets particular organizational, symbolic, policy, economic benefits. A couple things to note about this relationship, and if you were to look at civil-military relations in other countries, even in the MENA region, you would find that not all of these things hold. These are sort of particularities of the way this grand bargain works, in that the senior officers are the main beneficiaries of that relationship. They then ensure that the lower-level officers, rank and file, comply and sort of are loyal to that deal. And one of the ways that you see this is that the senior officers, it's not necessarily salaries that are high that are benefiting the military officers. It's really positions, or in particular, positions upon retirement. And so by staying loyal and sort of going through the ranks and keeping sort of in line, you can expect to be enriched once you leave, once you retire. And that's an important mechanism of how the military is retaining control and compliance within the organization. Over time, historically, we could look at different periods and say that the sort of bargaining power between the presidency and the military institution varies, and we could talk about why that is. I'm happy to talk about that more. And that basically, to understand the nature of this deal, and this I'm going to go talk about in a few minutes, one has to understand how the political leader, the president, I say political leader, but I mean president here in particular, must be able to sort of promise to keep the benefits going to the military. The economic benefits, but also political stability. And that can pose real dilemmas and challenges for a presidency, as you'll see as I develop this as we go along. So basically, what the presidency has to do, what the president has to do, is make sure that the military leadership has the incentive to keep supporting him in office. And the presidency can't control if the military decides to go against him and undertake a coup or remove him or push him out in some capacity. So that's sort of the basic formula. Okay, so let's apply this abstract idea to thinking about Mubarak. And you can really see, and my fellow panelists have talked about this at length, some of the benefits and terms of exchange, or what is the military getting? And you really see these changes start to happen in the second half of Anwar Sadat's presidency. In particular, one thing that hasn't been yet mentioned, at least I think so, is that it's not just sort of control of the economy and commercial enterprises. It's also control of important parts of the state that are given to the military. So control in provincial and local government, key positions, governorships, things like that, and how that starts to permeate and provides an important sort of, even though ostensibly a civilian sort of government, the military is sort of permeating the bureaucracy and the state in these important ways. There's an important sort of revenue streams that start out under Sadat. In particular, as we know, many of these industries are housed under the NSPO or the Ministry of Military Production, and those now have just become
clearinghouses for many of the projects that my predecessors talked about. The military also has lots of institutional autonomy. This gets to the civilian control themes that others have talked about, except senior appointments. Traditionally, the military leadership sort of controls its internal command structure. That is not true in other militaries, even in the MENA region. So it's a distinctive artifact of the way the military demands and requires its own autonomy and has successfully done so under different Egyptian presidents. Okay, so just to break it up, I thought I'd show you some of the examples of the many businesses and factories owned by the Egyptian military. Now, this is actually from the Egyptian military itself, so they've quite advertised this. And it's everything, as others have said, from plastics to eggs to pasta sauce, you name it. Okay, so one thing I want to sort of get at is sort of laying out this sort of basic idea that there's this accommodation that's going on. Why does it break down in 2011? And sort of what happens in 2011? So I'll just review briefly sort of some of the events. Now, everyone knows the protests start, they grow fairly quickly, and the police pretty quickly try to go out and repress Egyptians in the street. They're pretty incapable of doing that, although brutal, not very efficient. And the military is deployed to the streets after a few days. Now, at the time, most, especially the way it was being represented, was that the military was on the side of the protesters. Of course, we know that that's not true. But even at you could look and you could see a very ambivalent posture by the military, even during the uprising and everything was happening. I think Tariq Massoud put it well when he described the military as sort of strangely neutral, watching on the sidelines. On the 31st of January, the military does announce it's not going to actually fire on protesters. Of course, that doesn't mean it's not being repressive. It's just doing it not publicly upon people in the streets. And throughout that period, although Mubarak is giving speeches and sort of playing his role as the out-of-touch dictator, what you are seeing is the military is behind the scenes making a lot of decisions, calculating, a very rational actor throughout this. Okay, so why does this happen? Why do they decide? Why does this long accommodation, this grand bargain, break down? What explains that? One of the things, of course, is that going into 2011, there's already some tensions between the institutional military and Mubarak himself, right? These relate to the succession issue with his son, the effort and the alliance and the backing of the Ministry of Interior and all of his forces and the for Gamal's succession, and sort of channeling resources toward the MOI. These things are sort of, and then the sort of neoliberal reform program that Gamal is advancing, and the sort of potential disruption, although the military co-opts that process, there's also the potential that potentially it could disrupt the sort of extensive economic enterprises that are completely opaque in the state down the road. So at the time, there's these negatives with Mubarak, and it is costly in the sense of the military's reputation to repress its own citizens, right? Now, we know that they're willing to bear that cost, and we see that in the future, but it's being weighed against sort of a pretty ambivalent view of of Mubarak, and sort of already tensions. So he's starting to look more expendable and more like an unreliable partner in this sort of grand bargain. And so the uprising, for a variety of reasons, pushes that over the edge. And ultimately, they decide, okay, Mr. Mubarak, you need to go, although he goes pretty nicely, right? I think, though, it's important to note that it wasn't even preordained till the very end that the military wasn't willing to keep him around. I think if there hadn't been the massive outcry to his speech on the evening of February 10, that maybe they would have been okay with him, sort of his concessions that he'd made to that point. And I think they were never, as we know, really on the side of, or at least from my perception and the way that I understand it, on the side of the Egyptian citizens at that time. Okay, so Mubarak, this accommodation breaks down, Mubarak leaves,
What is, how do we understand this transition period in which the Supreme Council of the Armed Forces, the SCAF, takes over? What are they doing? Now, they're not great tacticians, meaning that they make a lot of mistakes, they're pretty incoherent, but they have a pretty clear goal that you can discern if you look early on, and that is to control writing the Constitution. And if you look and you take that sort of goal and you look past over through time, you can see deliberate decisions from the beginning with that agenda in mind. And they want to do that because they want to set the terms for this new accommodation with whoever the new president's going to be. They want to make it favorable to them. So one of the, I'll just give you one example of this, is that, did someone say something? So in March, the military sponsors, the Transition Council sponsors amendments to the 1971 Constitution, and Egyptians vote in this, there's a referendum. Then, you know, less than 2 weeks later, the military issues its own sort of constitutional declaration, which is really somewhat at odds with some of the things that had just been passed. One of the most important things to note in there is there's a provision that allows a body to be seated to write the Constitution before a president is elected. And this is just one example of the way that the military is trying to skew the process to control what's in that Constitution from early on. Another sort of example is that right on the eve of the election, the presidential election in 2012, the military, of course, issues this pretty famous constitutional declaration on the 17th, in which basically it takes control. Now, the parliament's already been dissolved with the court's complicity, and basically it guts the powers of the presidency, this constitutional declaration. I have some of the articles or things that it says. It allows the, for example, to go back to the Constitution theme, it allows the SCAF to form a new constituent assembly if there are obstacles presented in the process of writing a constitution. Okay, so the rise of General Sisi, how does this happen? So President Morsi is inaugurated at the end of June, and then in August, there's a big debacle in the Sinai, and the Sisi is appointed, Tantawi, others are retired, there's a series of retirements. Of course, he's been the head of military intelligence. He's also been in contact and knows Mohamed Morsi at that time, so there's a relationship there. And early on, there's a sort of effort for each side to accommodate each other and to kind of work together or sort of, 2 minutes, okay, sort of negotiate and sort of coexist, I would say. The military really likes this. This goes to a point that others have made in the sense that they don't want to rule outright. It's very damaging to their reputation. And in fact, one thing about Sisi is that he had actually written a thesis during his stint at the National War College in the United States, where a lot of Egyptian military officers will go, in which he talked about how damaging it was for the military to be involved in politics. So in some ways, he looks like a pretty good person to have heading the military, because it doesn't look like he really wants to rule outright. Of course, we know that that changes. I just, maybe in my last minute or two, I want to compare for you some of the changes that occur, to go back to this theme of the military trying to consolidate its role and invest its prerogatives and power in the Constitution. And I want to highlight one thing. What people often talk about the presidency, because Sisi's from the military and he's backed by the military, as being sort of independent and having independent power. But if you look at the terms of the Constitution, and especially go to the 2014 side, and you look at some of the rules about how the defense minister is going to be appointed. So before Sisi declares that he's going to run for president, there's been a mandate that says the SCAF is going to choose the defense minister and choose it for 2 terms. That person has to have served in the military in a regular service capacity. So what does this mean? Somebody who is of the military, not an outsider,
that's come through the ranks, and they're controlling basically the institutional military. The SCAF is retaining control. And Sisi, you know, retires from that, and then he's forced to accommodate that. So I think there's space there that people don't always appreciate, and that the military is really in charge, and he's aligned with the interests, but that there's he's also vulnerable to potentially to their influence in a way that's not always appreciated, or that's how I see it. Okay, I'm just about done. I'll just end with my last slide. I'll go forward, and I'll end with some this last thing. So how has Sisi managed some of this dynamic? I think one of the ways to think about it is the way that he's changed and appointed allies to key positions, especially in right before he retires or stops being defense minister when he's going to run for president. He changes some key positions. He's trying to put allies in key key roles, and that's because he is ultimately reliant on the SCAF and to appoint it to maintain and support him throughout. Of course, we've seen there's lots of new grants of all sorts of mega projects, the Suez Canal, just for one, but you name it, basically giving away the economy to the military. I think, though, that there's still the amount of repression you're seeing in Egypt now is so immense and so debilitating that ultimately whether he, Sisi, can continue to deliver on the stability that's necessary for those economic enterprises to thrive is unclear, and there's a fundamental contradiction there, and how, and we should not assume that that relationship is as secure as it might appear to be. Okay, thank you. Thank you very much, Dr. Risa. Just a small little correction, if you allow me. The issue in the Constitution that people understood as a kind of immunity for the Minister of Defense, that was actually violated by Sisi when he fired the Minister of Defense in the middle of his term. So that was not respected. So Sisi still has the ultimate power. And the other thing is, yani, when you talked about the Constitution, if you just give me 1 minute, I'll tell you briefly a very interesting story that's related to me. If you know, I was the Secretary General of the elected Constitutive Assembly drafting the Egyptian Constitution back in 2012. And on the same day, that constitutional amendment issued by the SCAF, by the Military Council, somebody called me from the government and told me that Dr. Amr will be very delighted to have you with us in the new Constitutional Assembly. I told that person, how come I'm already in the Constitutional Assembly? What are you talking about? And the person said that, okay, you know that this is not going to work, and another assembly will be formed, and we would love that you continue with us in this. And that was a very clear indication of their intentions and how keen they were to control the constitution drafting process. The fourth and final speaker this evening is Dr. Arbi Boumediene, and I introduced him to you before. He's going to talk about the realities of civil-military relations and the challenges of civilian control of the military in Egypt. Obviously, Dr. Arbi is from Algeria, that has an experience of its own when it comes to the military, so it will be very interesting to listen to his perspective about Egypt as well. Yes. Please. السلام عليكم شكرا لمركز دراسات الإسلام وشؤون الدولية والدكتور سامي العريان على الدعوة الكريمة تحية طيبة للجميع إذن موضوع المداخلة سوف يتمحور حول تحديات السيطرة المدنية على الجيش في مصر بعد 2011 إذن قبل الشروع في هذه المداخلة أريد أن أشير إلى بعض الإشارات المنهجية التي لا يمكن الإخفال عنها في تحليل العلاقات المدنية العسكرية في منطقة الشرق الأوسط وشمال إفريقيا وبالتحديد في الحالة المصرية
إذن هناك يعني خمس إشارات منهجية وأيضا صعوبة أكاديمية يتلقاها الباحث عندما يحاول أن يبحث في موضوع العلاقات المدنية العسكرية في مصر والحديث عن السيطرة المدنية في مصر. أولا هناك صعوبة في تعريف السيطرة المدنية وماذا تعني هذه السيطرة المدنية، وهو كما أشار إليه الدكتور كراوسن. ثم أعتقد بأن مفهوم السيطرة المدنية أعتقد الأقرب باللغة العربية هو أن نتحدث عن الرقابة المدنية، لأن السيطرة المدنية السيطرة قد تناسب العسكر أكثر مما تناسب المدنيين. الملاحظة الثانية، نتحدث عن عندما نتحدث عن السيطرة المدنية يعني على الجيش، أو نطرح سؤال السيطرة المدنية عن الجيش، أعتقد بأنه يجب تغيير السؤال، تغيير السؤال، والسؤال يطرح بطريقة أخرى، هو كيف يمكن دمقرطة الحياة المدنية؟ بطبيعة الحال باعتبار هؤلاء الأفراد أو المكونين للجيش هم بطبيعة الحال مواطنين بالدرجة الأولى، وبالتالي لابد قبل أن نتحدث عن يعني دمقرطة أو المؤسسة العسكرية نتحدث عن دمقرطة الحياة المدنية، لأنها في النهاية سوف يعني تنتج لنا يعني سيطرة مدنية. الملاحظة المنهجية الثالثة، في الحقيقة لا يجب أن نتحدث عن السيطرة المدنية في الحالة المصرية، لأنها افتراض معياري، يعني افتراض يعني هو في الحقيقة افتراض معياري، بل يجب الحديث عن لماذا تغيب السيطرة المدنية في مصر. الملاحظة المنهجية الرابعة، لا يجب الحديث عن ربما السيطرة المدنية المطلقة، بل يجب الحديث في السياق المصري عن مسألة التوافق بين العسكر والمدنيين. إذن في البداية أو بداية الانتقال الديمقراطي لابد أن نتحدث أو ما هي الآليات الكفيلة لتقاسم السلطة. الملاحظة المنهجية الخامسة، الحديث عن العلاقات المدنية العسكرية والسيطرة المدنية في مصر لابد أن يأخذ ثلاثة عوامل أساسية. أول عامل هو تاريخ المجتمع المصري والخصوصية الاجتماعية والأنثروبولوجية، مسألة بناء الدولة والسياق بناء الدولة في مصر، ثم نتحدث عن العامل الخارجي، يعني العامل الخارجي. بالنسبة للصعوبة الأكاديمية، يعني في الحقيقة جل الباحثين أو يعني وجدت صعوبة كبيرة فيما يتعلق بالحصول على المعلومات أو القيام بمقابلات مع يعني مع مسؤولين عسكريين في مصر من خلال زيارتي المتكررة إلى مصر، وأيضا صعوبة كبيرة حتى في الحصول على مقابلات مع المدنيين أنفسهم، يعني داخل مصر، يعني وبعض ربما يعني المقابلات التي أتيحت للباحث، يعني بعض المقابلات مع يعني زعماء الإخوان يعني في حزب الإخوان أو بعض الأحزاب في مصر، ولكن خارج يعني مصر، يعني في خاصة يعني هنا في تركيا. يعني الصعوبة الأكاديمية أريد أن يعني أقوم بتعداد هذه الصعوبات. أول صعوبة هي يعني نقص المعلومات، يعني موجودات المعلومات المتوفرة لدى الباحثين وهي ما تصرح به المؤسسة العسكرية نفسها في مصر. ثانيا التحليل من خلال تحليل الحالة المصرية، يعني نفتقد إلى تحليل المقاربة الثقافية أو المقاربة يعني الثقافية التي تركز على كيف ينظر العسكريين إلى المدنيين، وهذا يتطلب عقد مقابلات مع يعني عسكريين. وبالتالي سوف نكتفي فقط بالعدسة الدستورية في تحليل الحالة المصرية، ثم يعني وسوف أيضا نكتفي فقط من خلال تحليل الخطابات بالنسبة للمسؤولين العسكريين في مصر أو المسؤولين في مصر، وأيضا من خلال الملاحظة،
إذن من خلال ربما زيارتي إلى المتكررة إلى مصر، يعني من خلال يعني الملاحظة، يعني الباحث سوف يتمكن من يعني إدراك أن المجتمع المصري يعني هو مجتمع عسكري كما يشير إليه أنور مالك. سوف أعطي ملاحظة على يعني ملاحظة على هذه الصعوبة التي يتلقاها الأكاديمي في تحليل الحالة الأكاديمية. مثلا انا كباحث عندما اريد ان ازور مثلا جامعه مثلا مصريه، يعني جامعه، علي ان اقوم بالتصريح لدى السفاره الجزائريه، وبدورها تطلع السفاره المصريه لعقد تصريح يتيح لي الدخول الى جامعه مثلا الى جامعه القاهره. وحتى الباحث يعني من خلال بعض المقابلات التي يعني قمت بها داخل يعني في مصر مع مجموعة من الأساتذة في يعني في مصر، كنت لا أدخل من البوابة الرئيسية، وإنما أستنجد بزملاء يدخلونني، أساتذة يدخلونني بسيارتهم إلى داخل يعني داخل الجامعة. وبالتالي هناك صعوبة كبيرة في يعني في تناول موضوع العلاقات المدنية العسكرية، لأنه موضوع حساس ويشوبه يعني الحس الأمني. إذن هذه بعض الإشارات المنهجية التي أردت أن أشير إليها قبل يعني الخوض في الموضوع. إذن الموضوع أو الورقة البحثية سوف تحاول أن تطلق من إشكالية أساسية: كيف يمكن تفسير عدم تحقق السيطرة المدنية على الجيش في مصر؟ للإحاطة بجوانب الإشكالية تنطلق الدراسة من فرضيتين أساسيتين تعتبر أزمة الثقة في العلاقات المدنية العسكرية عاملاً أساسياً في عدم تحقيق السيطرة المدنية ونجاح عملية التحول الديمقراطي. الفرضية الثانية: يعتبر اختلال توازن القوى في العلاقات المدنية العسكرية لصالح المؤسسة العسكرية على حساب القوى المدنية معوقاً أساسياً للسيطرة المدنية وتحقيق الديمقراطية. إذن الورقة البحثية سوف أحاول تقسيمها إلى ثلاث محاور: المحور الأول سوف يتناول مفهوم السيطرة المدنية على القوات المسلحة، المحور الثاني يتناول تحديات السيطرة المدنية على الجيش في مصر بعد 2011، أما المحور الثالث فسوف يتحدث عن غياب مظاهر غياب السيطرة المدنية على الجيش في مصر بعد 2011. إذن عندما نتحدث عن مفهوم السيطرة المدنية، كما قلت يعني هناك يعني صعوبة في تعريف السيطرة المدنية، ولكن سوف أشير إلى ما طرحه هارولد ترينكوناس، فيقول بأن السيطرة المدنية تتكون من شقين: أولهما الرقابة المؤسسية على الأنشطة العسكرية من طرف السلطات المدنية، وثانيهما يتعلق باحترافية القوات المسلحة والخضوع للسلطة المدنية والتزام الحياد السياسي كأحد الشروط والقيم الأساسية لتحقيق هذه الاحترافية. بالنسبة للباحث المصري أحمد عبد ربو، عندما يتحدث عن السيطرة المدنية فحسبه يقسمها إلى ثلاث مستويات: في الأولى يوصي بتقليص المساحات التي تحتفظ بها القوات المسلحة باليد العليا في صنع سياسات الدولة، وثانيهما مدى انخراط الجيش في المجال الاقتصادي، وثالثهما فصل المؤسسات العسكرية عن أجهزة الأمن الداخلي. إذن الورقة البحثية سوف تحاول أن تختبر نموذج دافيد كراوسن، والذي كان متواجد معنا، ودافيد كيوهان، من خلال الأرض الذي تحدث عن عوامل واستراتيجيات فرض السيطرة المدنية. هذا النموذج سوف يحاول أن يجادل بأن مسألة السيطرة المدنية على العسكر تدور حول خمس دوائر أساسية: هي تجنيد النخبة، صنع السياسات العامة، تنظيم المؤسسة العسكرية، الأمن الداخلي، والدفاع الخارجي. بالنسبة للمحور الثاني الذي يتحدث عن تحديات السيطرة المدنية على الجيش في مصر بعد 2011، في البداية سوف أحاول أن أعرض يعني شكل يوضح تحليل ظاهرة التدخل العسكري في مصر أو الظاهرة العسكرية في مصر بعد 2011. إذن أول شيء عندما نتحدث عن فرضيات التحليل نتحدث عن استعداد للتدخل، وهنا المؤسسة العسكرية عندما أحست بالخطر يعني تدخلت.
نتحدث عن فرض التدخل وكذلك فراغ القوة. إذن عندما لم تجد هذه المؤسسة العسكرية قوة مدنية تملأ الفراغ، يعني تدخلت بشكل سواء من خلال المجلس على القوات المسلحة أو فيما بعد من خلال الانقلاب العسكري الذي يعني بعد 2013. بالإضافة إلى الأدوار وعمم التدخل، نتحدث عن المتغيرات العسكرية، المتغيرات الداخلية والمتغيرات الخارجية. بالنسبة للمؤشرات نقيسها من خلال مستوى الثقافة السياسية، مستوى المؤسسية، وكذلك تدرجة التغلغل الأجنبي. إذن بالنسبة لهذه التحديات حاولت يعني أن أحصرها في خمسة عوامل. يعني بالنسبة أول شيء يعني الجيش والذاكرة الجماعية، بحيث أحد معوقات ربما السيطرة المدنية هو يعني التقديس الكبير أو المكان التي تمتع بها الجيش في مصر لدى أو صار لدى الشعب المصري، وكما وصفها لأحد المصريين بأن الجيش في مصر يسمى عمود يعني عمود الخيمة، وبالتالي هناك احترام كبير لدى يعني الشعب المصري للجيش. إذن هذا الأمر ربما يستغله الجيش لربما التحكم والتغلغل أكثر. إذن المكانة الاجتماعية تلعب دور كبير بالنسبة للجيش المصري. بالنسبة للتحدي الثاني هو أن الاستقطاب السياسي، يعني نلاحظ مثلا أن مسألة التركيز أو التركيز على المساحات المشتركة والقضايا التوفيقية خطوة أساسية في مرحلة التحول للديمقراطية، لكن عدم التوافق بين النخب المدنية هو من عجل بتدخل الجيش في مصر وأجهض العملية الديمقراطية، وهذا ما لاحظناه من ربما من خلال استقطاب السياسي الذي كان من جهة بين القوى العلمانية والحركات الشبابية من جهة، وكذلك جماعة الإخوان المسلمين من جهة يعني من جهة أخرى. هذا ربما هذا الاختلاف ظهر كثيرا من خلال التعديلات الدستورية التي اقترحها المجلس العسكري في 19 مارس 2011 ووافق عليها الإسلاميون بجميع ألوانهم، وهذا الأمر هو الذي يعني زاد من شدة الخلاف، وظهر هذا الاستقطاب في ما يسمى بالجمعات المليونية، يعني خاصة الجمعة المليونية التي كانت في 27 مايو 2011، جمعة تصحيح المسار وكذلك جمعة الغضب الثانية. بالنسبة للعامل الثالث، البيئة الداخلية والإشكالية الأمنية، أعتقد بأن تقريبا في المرحلة الانتقالية المجلس العسكري في مصر وجد في غياب الأمن مبررا وذريعة لاستمرار الحكم في مصر إلى غاية عودة الاستقرار والأمن. إذن تقريبا الجانب الأمني أو الملف الأمني لعب دور كبير في هذا المجال. أشير مثلا إلى دراسة بعنوان إدارة الملف الأمني والقضائي التي تشير إلى أن المجموعات التي تم إنشاؤها في 24 يناير 2013 ما سميت ببلاك بلوك، يعني هذه المجموعات كانت يعني تخفي أوجهها يعني في الليل وتقوم بأعمال يعني وتعمل أعمال شغب في مصر، وبالتالي المواطنين وجدوا أو لم يحسوا بالأمان مع النخب المدنية، وبالتالي تم استدعاء أيضا الجيش ليكون منقذا في يعني في عملية تحقيق الأمن. بالنسبة للأمر الثاني، بالنسبة للاقتصاد السياسي يعني ولجيش تضخم المصالح الاقتصادية، أعتقد بأن الجيش في مصر كما يقول يعني يزيد سايغ يدير يعني إمبراطورية اقتصاد يعني إمبراطورية اقتصادية، وكما هو معروف أن الجيش كما أشارت يعني الدكتورة بروك إلى أنه يدير الاقتصاد يعني من الزيت من ملمع الأحذية، حتى الجيش يعني ينتج حتى يعني المقصورات الاقتراع التي استخدمت في الانتخابات البرلمانية في 2011.
النقطة الثالثة العامل الخارجي. أعتقد بأن العامل الخارجي لعب دور يعني دورا كبيرا، بحيث مثلا عندما تخلت إدارة باراك أوباما وعلى يعني على مبارك ولم يعد كنزا استراتيجيا بالنسبة لها، يعني أعازت إلى المجلس العسكري بإزاحة مبارك. نفس الشيء بالنسبة للدعم للولايات المتحدة الأمريكية مثلا على سبيل المثال، ولا الدعم الخارجي، أنه حتى في خضم يعني الثورة في مصر وحتى في ما حدث في 2013 مع وصول الجنرال السيسي إلى الحكم، إلى أن المساعدة العسكرية يعني بقيت في حدود يعني كما هو معروف 1.3 مليار دولار، يعني جمدت نوعا ما جزئيا، ولكن عادت فيما بعد إلى حالتها الطبيعية. إذن فرضية أن العامل الخارجي يدفع نحو تمدين السلطة يعني هذا افتراض خاطئ في الحالة المصرية. إذن بالنسبة للمحور الثالث، مظاهر غياب السيطرة المدنية على مصر في الجلسة في مصر، حاولت أن أحصرها في يعني تجنيد النخبة. يعني مثلا بالنسبة لتجنيد النخبة أشير مثلا إلى وثيقة السلمي التي كانت في مارس 2011. هذه الوثيقة منحت الجيش حكما ذاتيا أكبر مما كان يتمتع به بموجب الدستور السابق. بالنسبة لصنع السياسات العامة، يعني أعتقد بالنسبة لصنع السياسات العامة، يعني وصل المجلس العسكري تحكمه في صنع السياسة العامة إلى غاية انتخاب مرسي رئيسا، باستثناء سلطة التشريع التي انتزعها منه البرلمان إلى حين استردادها مرة أخرى بعد حكم المحكمة الدستورية ببطلان مجلس الشعب وصدور قرار حله استناداً إلى هذا الحكم. إذن في مسألة صنع السياسة العامة، أعتقد بأن السيسي حاول أو المرسي رئيس مرسي حاول الحد من سلطة المجلس العسكري، ولكن يعني هذه المحاولة يعني فشلت لعديد العوامل. بالنسبة لتنظيم المؤسسة العسكرية، يعني المؤسسة العسكرية ظهرت متماسكة إلى حد كبير، خاصة من خلال الحفاظ على مصالحها في الصياغة الدستورية، خاصة مع دستور 2012 و2014، بحيث العسكريين أثبتوا يعني تماسكهم على خلاف المدنيين الذين يعني اصطبغ عليهم الصراع الإيديولوجي والاصطفاف السياسي. بالنسبة للدفاع، بالنسبة للأمن الداخلي، نلاحظ بأن الجيش تحمل ملف الأمن الداخلي من خلال التعامل اليومي مع المظاهرات، وحاول أن يلعب دور الشرطة يعني في هذا الأمر. بالنسبة للدفاع الخارجي، أعتقد بأن الدستور يعني 2012 و2014 حاول إنشاء مجلسين، إحدهما للأمن القومي وكذلك للدفاع الوطني، وتقريبا غالبية أو تشكيلة هذه المجلسين كانت تشكيلة كلها من العسكريين، ما عدا يعني تقريبا بعض يعني بعض تواجد بعض المدنيين. إذن هنا في هذا الجانب أيضا العسكريون أيضا أصبحوا مسيطرين أيضا على مسألة الدفاع الخارجي. إذن هذا الجدول يوضح المؤشرات التي عرضناها فيما يتعلق بقبل الثورة المرحلة الانتقالية، ثم فترة مرسي ومرحلة السيسي. إذن نلاحظ فقط في مؤشرين في مرحلة مرسي فيما يتعلق بتجنيد النخبة وصنع السياسة العامة، يعني كانت هناك صراع وكان هناك تفوق يعني مدني أو محاولة لفرض يعني فرض توجهات يعني السلطة المدنية، خاصة مع الرئيس مرسي. إذن باختصار أشير إلى النتائج التي توصلت إليها الدراسة. إذا من خلال ما تقدم، توصلت الورقة إلى جملة النتائج التالية: تعتبر مسألة السيطرة المدنية على المؤسسة العسكرية أحد الإشكالات التي تطرح بقوة في الدول التي تشهد تحول نحو الديمقراطية، ولعل تحقيق ذلك يستوجب إعادة النظر في الأطر التي تحكم طبيعة العلاقات المدنية العسكرية في هذه الدول.
استغلت الاستنتاج الثاني، استغلت المؤسسة العسكرية في مصر الأزمة السائدة في المجتمع بعد 2011 و2013 على التوالي لتبرير التدخل، وأسست لمبدأ في عقيدة الجيش المصري، يعني هو مبدأ جديد وهو الاستجابة لمطالب الجماهير وتخصيص نفسه بدور حارس الثورة وضامن للأمن ووسيط بين الفرقاء السياسيين وحازما فيما عده واجبا وطنيا. الاستنتاج الثالث، ساهم الاستقطاب السياسي وعدم التوافق بين القوى المدنية في إتاحة الفرصة للجيش للتدخل، ومثلت مسألة ضعف استراتيجيات النخب المدنية عاملا أساسيا في عدم تحقيق السيطرة الميدانية. الاستنتاج الأخير، بيّنت الخبرة الواقعية في حال المصرية أنه يصعب تحقيق السيطرة المدنية لعديد الدوافع، أبرزها الامتيازات الاقتصادية الواسعة التي تميز بها الجيش، مع التأكيد على أن نزع الطابع العسكري عن السلطة السياسية في مصر لابد أن يكون على المدى المتوسط والبعيد عبر نهج التنشئة المجتمعية بأن تلعب الأحزاب دورها، وكذلك عبر تمدين السلطة وديمقراطيتها من النخبة المدنية نفسها. وشكرا. السلام عليكم. شكرا جزيلا دكتور أربي. قبل الفقرة الأسئلة الزملاء، I'm sorry, before the question and answer session, our colleagues here would like you to fill the surveys that have been distributed to you to evaluate this session. Thank you. Let me start. I was asked, now I'm being legitimate, يعني I'm using my official time, because as part of chairman role is to start the first round of questions. So I have a few questions, first to Dr. Saif. This is actually, I think, a key question. We have been talking, and we will keep talking about what needs to be done in order for a healthy civil-military relationship. And I think this is established science, but the key question here, how we are going to move from the situation that we are in right now into this? What's the way out? I'm sure this is, everybody wants to hear, is there a way out? Are we going to be doomed to this destiny, yani forever? Is there a role, does the change, will the change be enforced externally or by internal dynamics or both? This is the first question. For Dr. Ahmed Zekrallah, you said you are not against the military having some role in the economy, but this has to be through transparency and control. Is there a way, under the current circumstances, is the military establishment in Egypt really capable of changing to be like this? Is this transformation possible, or something has to be done? How can we implement this? Yeah, I think it's easy to say they have to be transparent, but is this possible actually initially? For Dr. Risa, I would like to ask about the myth that has been always said, particularly in the West, in the international community, that the strongman rule, kind of rule by Sisi and the military, is what is best for our region in order to secure stability. And the human rights violations are nothing new in our area. This is our affairs, and we've been like this forever. But the important thing for the world is to secure stability, and only strong men and the military are capable of securing this stability. Is this true? From a perspective of a Western researcher on this topic, is this correct? And how would you address this issue when you talk to your governments, for example? And final question is Dr. Arbi. Very quickly, this could be lengthy, but can you compare between the Algerian, being an Algerian researcher, the Algerian and the Egyptian case in terms of the role of the military in the public life? So we'll start with Dr. Saif, and I hope that we have like 2 minutes for each speaker, and then we'll move to the floor.
شكرا جزيلا. أنا يعني سأجيب من بعض ما ورد في ورقة الدكتور عصام، وسأجيب برضو لرأيي أنا بالنسبة لهذه المعضلة. أي نعم، خليني في رأيي. أنا أرى أنه المسألة التي تتعلق بمعضلة العلاقات المدنية العسكرية هي معضلة يعني هيكلية مزمنة من الصعب معالجتها دفعة واحدة. لا يمكن بأي حال من الأحوال الوصول إلى هذه المسألة بشكل، حتى لو حدثت ثورة عميقة أحدثت تغييرات جذرية، لن تكون هذه التغييرات الجذرية مع المؤسسة العسكرية بحكم الميراث التاريخي الكبير، بحكم حتى يعني لا شك أنه الممارسات فتحت باب التغيير، ذلك تلك القداسة إلى حد كبير قد نزعت عن المؤسسة من ارتكابها أخطاء فادحة في سياساتها. كل هذه المسائل أكيد قلصت هذا الدور، لكن أنا أرى أنه من الضروري أن نتعرف على ألا تدخل إلى المؤسسة من الباب الذي يتعلق بالباب المباشر الذي يتعلق بهذه المؤسسة. يعني لا تدخل إلى العسكر وتقول أنني سأقوم بتعيين وزير مدني مثلا أو شيء من هذا القبيل، هذا كله لا يمكن إطلاقا في الحالة المصرية. ولكن من المهم أن تقوم بالدخول إلى موضوع العلاقات المدنية العسكرية من الخارج إلى الداخل، لأن الجيش سيطر على مساحات خارج إطار المؤسسة العسكرية ووظائفها الجوهرية، ومن ثم زي ما بيقولوا عندنا في مصر يعني لازم تقصقص ريشه. تقصقص ريشه ده يعني إيه؟ يعني تطلع من الخارج إلى الداخل، منها مثلا على سبيل المثال السيطرة على المؤسسات كما أشارت الدكتورة، على المؤسسات المدنية والحكم المحلي والمؤسسات الفاعلة في. أنا عملت مستشار لرئيس الوزراء قبل أن أعمل مستشارا لمرسي عصام شرف، وفي في في مجلس الوزراء 14 لواء في أمانة مجلس الوزراء. إذن نحن أمام عدد هائل جدا. في وزارة النقل على سبيل المثال هناك أكثر من يعني 20 لواء يعملون كمستشارين ويعملون أيضا كقيادات لمثل هذه اللواء. وحينما يتغير لواء يتغير بلواء أيضا. يعني هذه المسألة مسألة شديدة الخطورة، يعني لا يؤمن. فهذه المسألة يعني مثلا تحريم المسألة التي تتعلق بأنه لما يحال العسكري للتقاعد يمسك منصب مدني، هذه مسألة ضرورية ويجب أن تكون ويجب أن ينص عليها في الدستور. ما احنا لازم نعمل دسترة مضادة إذا كان هو بيعمل دسترة تتعلق، فإنه يعني ده مع وجود حالة ثورية تقوم بتغييرات جذرية. المسألة التي تتعلق بملف الأراضي على سبيل المثال الذي أشار إليه الدكتور أحمد، ملف الأراضي لا يمكن إطلاقا أن يكون ملك الجيش. القانون، بعض القانون وبعض المسائل في التنفيذية في اللوائح التي تتعلق بالجيش تؤدي إلى ما يمكن تسميه سيطرة الجيش على أراضي مصر كاملة غير منقوصة، كاملة غير منقوصة، لأنه له فيتو على بيع أي أرض بالنسبة لي. فهذه المسألة أيضا يجب أن تكون خارج إطار الجيش في هذا الإطار. هناك إذن الدخول إلى الداخل، إلى الدائرة
الضيقة التي تتعلق بالمؤسسة العسكرية يجب أن تبدأ من خارجها، لأنه هو مد سلطانه ومساحات سلطانه إلى أبعد من هذه المؤسسة العسكرية، وصار يقوم بسياسة وهي عسكرة الدولة والمجتمع بالكامل. علشان كده لازم أنت تقوم بعملية عكسية. شكرا جزيلا. دكتور أحمد، أولا بشكر حضرتك على السؤال، لأن قد أكون في إطار الزمن اختصرت كثيرا مما أقصد، ولكن أنا بالفعل رأيي الشخصي أقبل بدور اقتصادي للجيوش، وهذا معتبر في دول كثيرة وليس في مصر فقط، ولكن في إطار ضابط حاكم رئيسي من وجهة نظري ومجموعة من الضوابط الفرعية التي يمكن أفصلها الآن طالما أتيح لي دقيقتين أخرتين. يعني الضابط الحاكم الرئيسي من وجهة نظري أن يعود الجيش إلى وظيفته الرئيسية في إنتاج السلاح والتكنولوجيا، هذا هو الضابط الحاكم الرئيسي. إذا أراد الجيش أن يكون له نشاط اقتصادي فيجب أن لا يخرج عن وظيفته الرئيسية في إنتاج السلاح والتكنولوجيا التي هي في الأصل دفاعية، ثم تتوزع بعد أو تنتشر بعد ذلك إلى القطاعات المدنية. هذا هو الضابط الرئيسي. مجموعة الضوابط الفرعية الأخرى اللي حضرتك أنا ذكرت منها واحد بس على سبيل الجملة يعني، ثم التفصيل بعد ذلك، وهو المتعلق بمبادئ الحوكمة اللي هي الإمكانية المحاسبة والمساءلة والرقابة على هذه الأنشطة. هذا ضابط فرعي، لأنه لا يمكن قيام أي نشاط اقتصادي أيا ما كان ما يقوم به من يقوم به إلا في هذا الإطار. أما في إطار الجزء الثاني من السؤال، هل يمكن القيام بذلك؟ لا، الجيش مش هيعمل كده. لا، الجيش الآن هو، أنا الجزء الأخير تحدثت عنه، هو يستخدم منافعه الاقتصادية وتربعه إلى نوع من أنواع الإفساد. الإفساد اللي كان مقتصر في مرحلة من المراحل على الجنرالات الكبار الآن هبط إلى مستويات متوسطة من الضباط. هذا ما الإفساد الذي كان مقتصر على ضباط الجيش انتقل إلى وزارات سيادية أخرى أو هيئات سيادية أخرى، وانتقل إلى هيئات قضائية كذلك. الجيش نفسه في القضية التي تحدثت عنها أكثر من مرة اليوم هو الذي تسطر عليها حتى الآن، حتى فضحت مؤخرا قضية الحزام الأخضر. وبالتالي نحن أمام، لا، هذا هو نهج السلطة، وبالتالي لا يمكن أن الحاكم الثالث، الحاكم الفرعي الثاني من الحاكم الرئيسي، وهو المنافسة. ابن خلدون له مقولة شهيرة، خلاف الظلم التجارة من السلطان مفسدة بالرعاية مضرة بالجباية، وهذه مقولة مشهورة. فتجارة السلطان هذه، إذا ما تجارة العسكر هذه، هم السلطان الآن يعني، إذا لم تضبط بضوابط المنافسة والشفافية لن يحدث أي نوع من أنواع التنمية الاقتصادية. شكرا. دكتور ريزا، Thank you for the question. So I understand as an American, it might seem natural to ask me about U.S. government policy, but I'm just an academic and I really have no influence and very little insight into those calculations. I can say that I think it's unwise and inhumane to support Mr. Sisi's dictatorship. Thanks. Thank you. So we have an extra voice with us, يعني دكتور عربي. شكرا. إذا نحاول أن أجيب على السؤال في أربعة نقاط أساسية. عندي حاولت أن تطرح سؤال فيما يتعلق بالمقارنة بين الجيش الجزائري والجيش المصري، سوف أحاول أن أقارن أو أعقد هذه المقارنة في أربعة نقاط أساسية في دقيقتين كل ذلك. نعم. أولا، هناك في الحقيقة هناك تشابه كبير بين الجيش المصري والجيش الجزائري في كونه لاعبا اساسيا في الحياه السياسيه منذ الاستقلال، يعني منذ تحقيق الاستقلال، يعني في مصر عن التاج البريطاني او في الجزائر على الاستعمار الفرنسي في 1962، وفي كونه لاعبا اساسيا ايضا في مساله التنميه وبناء الدوله. اذا كلا الجيشين في الدولتين هما اللذان ساهما في بناء تحقيق يعني الاستقلال والتحرر من الاستعمار، ومن ثم قياده يعني التنميه. وبالتالي من هذا المنطلق الجيشين يرون أنفسهم جديرين بالحكم في هذه الدول، وبالتالي هم يرونها يعني غنيمة، يعني ولا يمكن التفريط فيها. النقطة الثانية فيما يتعلق بالمقارنة هو أن الجيش في يعني في مصر يحكم بطريقة يعني مباشرة أو النمط المباشر،
ولكن في الجزائر هناك خصوصية متعلقة بأن الجيش لا يريد أن يظهر إلى الواجهة ويدفع بالنخب المدنية، ولكن في نفس الوقت يحاول أن يحقق ما يسمى بالضبط المجتمعي، وهي إيجاد أحزاب سياسية وجمعيات مجتمع مدني تكون يعني تابعة له، وبالتالي هو لا يحكم بطريقة يعني مباشرة. الجانب الثالث هو الجانب الاقتصادي، والجانب يعني جانب مهم. أعتقد بأن في المؤسسة الجيش في مصر تسيطر يعني كما قلنا على نسبة كبيرة من الاقتصاد المصري، ولكن في الجزائر يعني هذا الأمر يعني غير موجود، ما عدا ربما بعض يعني فيما يتعلق ب يعني الحفاظ على امتيازات يعني الضباط في حد ذاتهم، ولكن النشاط الاقتصادي هو نشاط مدني بالدرجه يعني بالدرجه الاولى، ما عدا بعض ربما الصناعات او الاقتصاد المتعلق بالجيش نفسه من خلال بعض الصناعات العسكريه يعني الصناعات العسكريه. النقطه الرابعه وهي العامل الخارجي. اعتقد بان هناك فرق يعني كبير بين الجيش المصري والجيش الجزائري او في الحاله المصريه او الجزائر بالنسبه للعامل الخارجي. أيضا أعتقد بأن في الحالة المصرية العامل الخارجي لديه دور كبير ومؤثر بحكم الموقع الاستراتيجي لمصر، وكذلك ارتباط مصر باتفاقية يعني كامب ديفيد، وكذلك جوارها مع يعني إسرائيل. إذن هذا الأمر يعني يجعل من العامل الخارجي عامل مهم. بالنسبة للعامل أو الجزائر أو في حالة الجيش الجزائري، أعتقد بأن العامل الخارجي يعني يقل دوره إن لم يعني أقول يعني ربما يعني يغيب، وبطبيعة الحال التدخل الخارجي يعني ليس مباشر، ولكن ربما من خلال عمل يعني العمل الاستخباراتي. هذا نظرا أن الجيش الجزائري ربما قياداته أو نخبه لا ترتبط بجهات يعني خارجية، على خلاف ما كان مثلا في التسعينيات في الجزائر. والنقطة الثانية هو أن الريع الاقتصادي أو القوة المالية للجزائر في 2012 يعني في 2012 بلغ احتياط الصرف في الجزائر أكثر من 200 مليار دولار. هذه القوة المالية كذلك مع التراجع يعني أسعار البترول، إلى أن الجزائر ربما يعني تمتلك قوة مالية تمكنها من الوقوف في وجه العامل الخارجي، سواء كان عامل خارجي غربي بالنسبة للولايات المتحدة الأمريكية أو فرنسا من خلالها ومن خلالها الاتحاد الأوروبي، أو حتى الحالة الجزائرية أو الجيش الجزائري لا يجد نفسه مجبرا لربما للخضوع حتى لدول مثلا دول الخليج على خلاف الحالة المصري. شكرا. We now open for the floor, and I would like to have, please, very brief interventions for the time. We have, sir. Thank you for just 1 minute, please. Huh? Yeah. Okay. Thank you for the panelist. My question is about the Saudi Arabia and Emirates and their support for the Egyptian regime. I like that the Dr. Saif and Ahmed give us enlightenment about this role. Actually. Okay, thank you. That was Dr. Luay. I will try to give people who did not speak in the first. Yes. I have a question about to anyone who really cares to respond to it. My question is, to what extent the Sisi regime today is spending any energy, any money, any effort to try to deal with the impoverished portion of the population, to uplift poverty? Is there an effort? Because, I mean, of course, Sisi talked about, you know, building housing for the population. So to what extent there are such efforts to reduce the disparity, economic disparity, or are we continuing to witness an acceleration of that disparity? And just one additional point here, if you would like to also look into. I mean, I got the impression that there is an effort by current and previous administration in Egypt to insulate the
well-to-do part of the population from the rest of the population by creating, you know, sort of colonies or separate towns or small, yes, green areas. Green areas. So if you care to address. Okay, thank you. Dr. Sahar. Thank you so much for this informative panel. So my question is for Dr. Risa, as well as others who want to answer. I think one of the many challenges when we're thinking about trying to at least shift the relationship more to civilian control and less to military control in Egypt in particular is this economic component. And so I guess that it's just a question of how can you get the military to let go of this growing business empire, and to what extent is the roots of the problem originally a matter of just insufficient investment in the military? And you know, how do you make sure they're fed, you know, to put it in a vernacular sense, so that they don't feel compelled to have to, you know, eat into the national economy? For those who are being reasonable, I realize some of them, the greed has just gotten out of control, and they're acting like the typical even civilian elites. But this seems to be a huge impediment to getting them to kind of go back to the barracks, figuratively speaking. يعني في ظل عدم وجود قوى مدنية داخل مصر واستحالة أنها تتم في هذا الواقع. يعني أصبح يحتم علينا أن احنا نسأل كل المصريين الموجودين في الخارج. لماذا حتى الآن لا يتم تشكيل جبهة معارضة قوية تمثل المصريين ويستطيع المصريين من الداخل أن يتلقوا منها القيادة وفي نفس الوقت تكون أداة لتمثيل قضايانا في الغرب وفي أمريكا وفي كل الدول تمام. يعني لماذا التأخير حتى الآن تمام This side anybody? Okay. I ask Dr. Risa. I ask about an online source for the thesis study you mentioned in your speech. Is it clear to you? Is the question clear to you? Which there are different things that yeah, some of which you come say, from different. That is, thesis study. I can give you that okay. site. Yeah, okay. That's not hard to find. Please here. Okay, my question is to Dr. Risa too. The way that I'm sure that you know, that happened because she didn't have time to expand on it, but if she has time now, the way that she pictured the relationship between the president and the military looks more like the president is the puppet and the military has all the power. It doesn't look like as a bargain between two, I don't want to say equal, but you know, comparable forces. Is that really the case, or does she want to expand more on it? And then maybe a quick follow-up. When did that turn out? I mean, if she goes back to the roots of that kind of balance, I mean, imbalance between the president and the military, where does she find the roots of that? Okay. Anybody else? Mr. Mohammed? بسم الله الرحمن الرحيم المصطلح الحياة أو اللي قاله الدكتور بوميديان يعني السلطة المدنية الحكم الذاتي السلطة المدنية اللي عاوزها تعلو على أو تسيطر السيطرة المدنية لو نظرنا إلى الحالة المصرية لمن يريد أن يضعها في مجال الحل أو البحث فلا يوجد واقعيا ما يسمى بالحياة المدنية في مصر لأنه فعلا أنتوا ذكرتوا حضراتكم بعض النماذج اللي ذكرتها الدكتورة في أنه حتى المجالس حتى المحافظين يعني المحافظ أنا كنت أحد العاملين في الحكم المحلي المحافظين جميعا منذ العقد الأخير لعبد الناصر حتى تاريخه المحافظين جميعا نواب المحافظين جميعا رؤساء المجالس المحلية ونوابهم المراكز الشباب الشركات الكبرى كل هذه اللي هي مسماها مدنية اللي احنا بنعتبر ان هي هيبقى هي الند للعسكرية غير مدنية هي عسكرية بالفعل صحيح حتى المؤسسات
التي لا يستطيع الجيش أن يدخلها مثل الجامعات والصحف والإذاعة والتلفزيون لا بد أن يكون رئيسها أسبق في الفساد والعسكرية من العسكري نفسه واضح ويتم اختياره. فكيف يكون هناك حياة مدنية, حياة مدنية في مصر؟ The one before last question, the last question. I'm sorry because we are out of time. Yeah. بسم الله الرحمن الرحيم. يعني من نظرة تاريخية على تاريخ مصر القديم والحديث نجد أن مصر دولة عسكرية من أساسها. لم يتغير هذا الواقع يعني حتى من بعد العباسيين والمماليك, كل هذه دولة عسكر. كما قال أحدهم يعني جيش له دولة. السؤال بيطرح نفسه, لماذا هذا المجتمع غير قادر على إنتاج جيل أن يحدث التغيير من داخل الجيش نفسه؟ لأنه هؤلاء جنرالات تمام. من أين أتوا؟ تمام. من المجتمع. سؤال جيد. يعني القوى الاجتماعية واضح. لا تنتج. واضح. Final question دكتور سامي. Sorry, everybody, but we're out of time. Thank you very much. I have a very simple question. I mean, listening to all presentations, the scene is very depressing. Are there any ways of getting out of this? In other words, within the military itself, as it been mentioned, in the last question, you saw that even within the military itself, there were not. I mean, you had Sami Anan, he wanted to become actually a candidate. He wasn't prevented. And looking into this, I wonder if Dr. Risa in particular can shed any light on how the view in Washington is. You're an academic, I'm not asking you to make policy, but as your observation, is there any opening there where you could see that civil society outside or other pressure groups can actually help in reaching a new bargain when it comes to the civil society that, okay, open up for this and change here, change that. I know Obama was open to this. It doesn't seem that this current administration is open to anything, but perhaps in the future we can think of some. I'm trying to see if there is any light at the end of the tunnel from your perspective. Another bargain, another type of bargain. Yeah. We have 3 minutes for each speaker, and then we'll conclude. Dr. Sif. هي الأسئلة كلها بتدور حوالين يعني إما تعقيد المسألة وإما مسألة البحث عن مخرج يعني. لكن أنا بالنسبة من ضمن تعقيدات المسألة طبعا إنه الثورات العربية أو موجة الثورات الأولى من الثورات العربية أنشأت حلف مضاد من المضادين للثورة. أنا أظن أن هذا الحلف له أسس داخلية لا شك في ذلك, وأيضا له امتدادات إقليمية وامتدادات دولية. ومن ثم من الامتدادات الإقليمية هنرض السعودية والإمارات للأسف الشديد يحسبون أن أي تغيير في المنطقة هيطلهم, وهو التغيير هيطلهم يعني علشان بس إن يعني لأنه يعني بس مش هيطولهم بسبب الثورات, لا هيطولهم لأسباب أخرى تتعلق بسنن التغيير في المجتمعات وفي الدول. ومن هنا فأنا أعتبر إنه السعودية والإمارات تقومان بدور وظيفي لمصلحة يعني جناح ربما يحافظ على هذه الدول ويحافظ على عروشها بشكل أو بآخر, وأن هذا الدور الوظيفي لا بد له من نهاية أو هيستنفد أغراضه بشكل من الأشكال. ليس هناك دور وظيفي يمتلك بعض الاستمرارية والديمومة في المنطقة, يعني شاه إيران معروف. ليس هناك دور وظيفي إلا دور الكيان الصهيوني, هو الذي له قدر كبير من الاستمرارية لأنه نشأ بمعرفة هذه الحضارة في إطار عمل معين في هذا السياق. الأمر الذي يتعلق به في المسألة طبعا في النظام السيسي ومحاولته, أنا كمان أرى أنه
يعني في جمعة 20 غير جمعة 27 في الاحتجاجات الأخيرة، أن المواجهة التي حدثت للتظاهرات في جمعة 20 كانت تعبر عن قدر من الانفتاح والأجهزة حينما يصيبها التعب والقنوط من التكلفة اللي بتدفعها في هذا الإطار، وده كان في يوم 20. في يوم 27 أنا أظن أن أجهزة أخرى هي التي قامت بإدارة الموقف وقامت على قاعدة من تقطيع الأوصال، وسياسة تقطيع الأوصال يتبعها الكيان الصهيوني لأنه في وسط سكاني غير مواتي وغاضب ويعتبر، فهو بيقوم بسياسة تقطيع الأوصال. 150 طريق تقريبا قطع، 150 طريق حول القاهرة وبعض المحافظات الكبرى قطع، إلى الدرجة أن الناس لا تستطيع أن تتحرك بشكل طبيعي ما بين المناطق المختلفة سواء في العاصمة أو خارج العاصمة. المسألة التي تتعلق بالعاصمة الإدارية الكبرى وعمل مستوطنة ومنطقة خضراء وكلها، هو ده نظرته يعني للأسف الشديد، هو هذه نظرته، أنه يستطيع من خلال البروج المشيدة، من خلال الفلل التي تبنى تحتها أنفاق، من خلال أي شيء هو بيعمله يقوم بمثل هذه الأمور في إطار منع أي حالة من حالة، يعني هو وظيفته كلها كيف يواجه هذه الاحتجاجات ثم يسيطر على لكن هذا أنا يعني أؤكد لك، حينما تصور الشعوب لا تمنعها لا حصون ولا خضراء ولا منطقة خضراء ولا كل الكلام ده، المسألة تتعلق بأن الشعوب حينما تقرر وحينما يكون هناك وضع معين سيكون هناك شأن آخر فيما يتعلق بهذا الإطار. الحياة المدنية في مصر والمسألة دي كلها أنا أظن أنه يعني مش ما نبالغش، يعني لا نبالغ أنه ليست هناك حياة مدنية بالكامل في مصر، لا في طبعا في خمائر للحياة المدنية، لكن هل هذه الخمائر قابلة للنمو والتراكم؟ نعم قابلة للنمو والتراكم، بس لابد أن يكون هناك مناهج واستراتيجيات أخرى في هذا السياق. يعني شكرا دكتور أحمد. هو في سؤالين رئيسيين، السؤال الأول يتعلق بدور السعودية والإمارات، وأستاذنا تكلم عنه في الجزء الشق السياسي. الثورة المضادة لعبت دور، وأعتقد الآن أنها الإمارات بالذات تجني الثمار في مصر. طبعا الدور المساند كان يتحدث الدور، طبعا انا قلت في بدايه المداخله ان هناك دور ظاهر وكثير من الادوار الخفيه التي لا نعلم عنها شيء، فاتكلم عن الظاهر منه. الجزء الاقتصادي الظاهر كان مسانده اقتصاديه علنيه عن طريق ودائع في البنك المركزي، عن طريق قروض مباشره، والى الان النظام المصري لم يستطع ردها، ولكي لا يحدث تاثير على قيمه الجنيه المصري سعر صرف الجنيه ادى ذلك الى الامارات والسعوديه والكويت أجلوا استرداد هذه الودائع وبعض القروض سنة والأخرى، يعني بأن كم مرة كده يحل أجل السداد ولا يحدث. أما عن دفع الفواتير بقى، فبالنسبة للإمارات أنا أعتقد أن الإمارات الآن أصبحت قاب قوسين أو أدنى من السيطرة على القطاع الصحي بالكامل في مصر، اشترت مستشفيات، اشترت معامل تحليل، مستشفيات لها أفرع كثيرة، اشترت معامل تحليل، اشترت مصانع أدوية، أعتقد أنها قاب قوسين أو أدنى من السيطرة على القطاع الصحي أو أسس القطاع الصحي الرئيسية في مصر. الإمارات أيضا في مؤخرا اشترت قطعة أرض كبيرة في منطقة قناة السويس، المنطقة الاقتصادية في قناة السويس، وهي المشروع الأكبر في 2013 ما بعد الثورة، والآن جزء منه ذهب إلى الإمارات، والجزء الذي أنوع عليه آخر لأن روسيا حصلت على منطقة اقتصادية تعادل ضعفي مساحة أرض مدينة اسطنبول في منطقة قناة السويس، ضعفين اثنين، وهذا منشور ومتاح للجميع، يعني هذا ليس سرا، وبالتالي أعتقد أن هناك
تقاسم للنفوذ لمن ساند. الآن هناك تقاسم لكعكة المساندة الآن ما بعد هم يظنوا أن هناك حالة من الاستقرار. يعني هذه بالنسبة لسؤال حضرتك المتعلق بالشأن الاجتماعي، وأعتقد أن يعني في 2019 فقط، أنا هقول شوية عناصر رئيسية مجملة. في 2019 في فبراير صدر تقرير يسمى في مصر عن جهاز المركزي للإحصاء يسمى بحث الدخل والإنفاق. الأجهزة السيادية أجبرت الجهاز المركزي، يتعلق بنسبة الفقر في مصر، أجبرت الأجهزة السيادية الجهاز المركزي للإحصاء على تأجيله 7 شهور مرة أخرى بعد أن أعلن النسبة. أعلن أن 32% من المصريين تحت خط الفقر و25% آخرين قريبين جدا من خط الفقر، إذا إجمالي يقارب 60%. البنك الدولي أعلن نفس النسبة، النسبة كانت قبل السيسي حوالي 25%. إذا نحن نتحدث عن من بعد برنامج الإصلاح الاقتصادي، هذه على فكرة من أرقام 2017، يعني أرقام قديمة منذ سنتين، دائما الإحصاء قبله بعامين. هذه الأولى. يعني في مجموعة من المؤشرات الرئيسية، على سبيل المثال يتحدثون دائما في السلطة المصرية عن إصلاح قطاع التعليم أنه يحتاج إلى 14 مليار جنيه. هذا العام وزن 2020 فقط تم زيادة موازنة عندنا في مصر، حاجة اسمها موازنة الرقم الواحد، الجيش، مجلس النواب، وزارة الخارجية، وزارة الداخلية، كلهم في رقم واحد. تمت زيادتها فقط مقارنة بالعام الذي قبله حوالي 15 مليار، يعني كانت 70 بقت 85، تمام، في عام واحد، كانت كلها فقط تكفي أن تذهب إلى التعليم. إذا الفقر، يعني على سبيل المثال بعد الاحتجاجات الأخيرة في مصر تم إرجاع 2 مليون مواطن تقريبا إلى بطاقات السلع المدعمة اللي بنسميها بطاقات التموين، 2 مليون مواطن، وبالتالي ما حذف كان يقارب أو ما يستهدف بالحذف من هذه البطاقات كان 10 مليون مواطن. الحالة الاجتماعية في مصر تتدهور بشدة، الفوارق ما بين الطبقات تقريبا أجهز برنامج صندوق النقد الدولي على الطبقة المتوسطة في مصر، والمؤشرات في ذلك عديدة وتحتاج إلى جلسات. يعني شكرا جزيلا. This is Dr. Lai for your question. It's very clear that the CC administration is working the other way around. It is really working towards, some people believe, deliberate depletion of the middle class. And there are some studies that I can refer you to in that. Yeah. Dr. Risa. Thank you for the terrific questions. How to get the military out of the economy. Thinking about it, there's only one case that I know of where that's actually happened, and it's extremely different. It's in China, where the regime has actually pushed the military out of a lot of its commercial enterprises. And I think one of the ways to do that is something that you actually pointed to in your presentation, which is to make the argument that it's really bad for the effectiveness and the professionalism of a military to be involved in the sort of civilian economy, and to try to play upon that sort of normative argument. That is one way, but I think it's really difficult. This is a great question. You're right, I wasn't trying to characterize Sisi as a puppet. I think he has some support. From what I understand, he's really relying on military intelligence pretty centrally, and he's also managed to put a lot of loyal allies in a lot of key positions, and that bolsters him. However, all dictators, the way that they balance and gain their own authority is by developing some societal bases. And so the natural instinct, I would think, if I were Mr. Sisi, would be to try to figure out how to mobilize some counterweight in society or in the elite to provide some independence in relations with the military, and not just rely on these institutional control mechanisms, if that makes sense. The last question, I think there's space, and there is and there has been for a long time voices that recognize the sort of fundamental problem with the trade-off between supporting dictators, trading for stability in the short term. The problem is, I don't think, especially if Donald Trump remains, that there's any space for any of that. He's so far in the reverse. I mean, he's just embracing
as you know, dictators. So but I think it's something to keep working on and pushing for and supporting that effort. I do think that in Egypt, it seems like there's other foreign powers that are going to have to be addressed. Some of the Gulf states, Russia. Russia has been warming up to Sisi and how that's going to play out. So there's a lot of actors going on and how that's going to go. But I think it's essential to keep making the argument that this sort of is a very short-sighted way of thinking about national interest to be supporting repressive dictators. I think if Trump continues, we will not need to worry about Egypt. We will worry about the United States this time. Doctor. Yes. Another conference. Okay. شكرا. أنا أردت أن أرد على السؤال فيما يتعلق بغياب الحياة المدنية في مصر. يعني في الحقيقة أنا قبل عرض المداخلة كنت أشرت إلى ملاحظة منهجية متعلقة بأنه في السياق المصري لا نتحدث عن السيطرة المدنية لأنها افتراض معياري، ولكن نتحدث عن سؤال أساسي هو لماذا تغيب هذه السيطرة المدنية. وبالتالي المداخلة يعني المداخلة الأكاديمية يعني من ناحية الإبستيمولوجية سوف تنقسم إلى شقين، من خلال الإجابة على ما هو كائن، وكذا من خلال الحديث عن مظاهر الحياة المدنية وكذلك مظاهر السيطرة المدنية وما يجب أن يكون، يعني كيف يمكن أن تتحقق هذه السيطرة المدنية في المجتمعات الشرق الأوسط وشمال إفريقيا، يعني وفي الحالة المصرية بالتحديد. وعن غياب الحياة المدنية أعتقد بأن هناك فيه مبالغة، يعني كما قال الأستاذ أو الدكتور سيف الدين عبد الفتاح، هناك يعني مظاهر يعني للحياة المدنية ولكنها يعني مختمرة كما قال الأستاذ، على اعتبار أن الحياة المدنية كانت قديمة في مصر. نتحدث عن حزب الوفد المصري كأقدم حزب يعني في المنطقة العربية، وكذلك جماعة الإخوان المسلمين مع عشرينيات القرن الماضي. إذن هناك يعني حياة مدنية ولكن تحتاج إلى البيئة الحاضنة. شكرا جزيلا. Thank you very much distinguished speakers and the distinguished audience. This session has been extremely rich and useful, and we are looking forward to continuing this kind of fruitful discussions in the coming 2 days, inshallah. Thank you very much. Thank you very much. That ends our second session. Before you all leave, I'd like to thank our participants. Dr. Sami, would you give us the honor of handing out our tokens of appreciation? First, Dr. Ahmed Darrag. Saif al-Din Abdel Fattah. Dr. Ahmed Zekrallah. Dr. Risa Brooks. And last but not least, Dr. Arbi Boumediene. Tomorrow morning we have we start again at 9:30. We start with the panel on Pakistan. So we'll have a full day of conferences tomorrow. I look forward to seeing you.
Thank you very much. Good evening. Congratulations for having us.